راجا عمران بابل ڪٿي پڳا آهيو؟ اڇا پڄڻ وارا آهيو، ٺيڪ آ. او فراز، او فراز. ها. ڪيڏا رلي وڇا يار، مهمان پيا اچن. اري يار، ٿورو ڪم سان نڪري ويو ٿي. ها، رلي وڇا، رلي وڇا. فراز، او فراز، مڙي ٻڌي ڪونه ڇا؟ وڃ جگ، بوتل، گلاس به کڻندو اچ، هيڏا کڻي آ. السلام عليڪم. وعليڪم السلام، وعليڪم السلام. بابل خان، اچو يار، ويو غريباڻي تڏي تي ويو. ها. يار، اڄ ته زندگي جي هر تڪليف کي وساري ڇڏينداسين. هي بوتل سڀ مسئلا حل ڪري ڇڏيندي. هي واهيات ڳالهيون نه ڪر علي. بوتل ڪجهه ڪلاڪن جي خوشي ڏئي سگهي ٿي، پر مسئلو وڌائي ڇڏيندي. دوستو، جڏهن زندگي کي سمجهڻ چاهون ٿا ته پوء هن شراب جو صحيح استعمال ڪرڻو پوندو، ورنه فقط نقصان ٿيندو. يار راجا، اهو تو تمام بهترين ڳالهه ڪئي آهي. يار، تون صحيح چوندو هين، هي خوشي ته هڪڙو فقط دوکو آهي. اڃا ته هي وڌيڪ مسئلا پيدا ٿي سگهن ٿا. زندگيء جو سچ اها آهي، جڏهن ڪڏهن اسين پاڻ کي نٿا قابو رکي سگهون، هي شراب اسان کي خراب ڪري ڇڏيندي. ائين نه ڪرو يارو، اسان ٽيئي دوست گڏ آهيون، مسئلو حل ڪري سگهون ٿا، پر هن غلط راهه تي هلڻ سان اسين پنهنجي زندگي تباهه ڪري ڇڏناسون. راجا علي، هي شراب ڏاڍو ڪنو نشو آهي، فقط انهي کان پاڻ کي ٻاهر نڪرڻو آهي. يار، اڄ کان پوء شراب ڪونه پينداسين، زندگي کي سٺي نموني محنت ۽ سچائي سان جينداسين. ها، صحيح فيصلو آهي، اسان ٽيئي گڏجي هر مشڪل کي منهن ڏينداسين. دوستو، زندگي ته هڪ انمول تحفو آهي. ان کي اسان کي پوري ايمانداري کان جيئڻ گهرجي. واعدو ڪيو، اڄ کان پوء شراب ڪونه پيئنداسين، زندگي کي سڪون کان گذارينداسين. اميد ڪرتا هون يه ويڊيو آپ ڪو پسند آئي هوگي. دوستون ڪي ساٿ اس ويڊيو ڪو زياده سي زياده شيئر ڪرين.